یوٹیوب چینل ݙیہدے پئے وے ظہور احمد آفیشل کے نام سے۔ تاں حضرت اے او بندہ ہے کہ جئیں اپݨی 85 سال، 80 سال دی عمر پاتی ہے، ساری زندگی ایں اپݨی ایویں ہی گزار ݙتی ہے۔ ایں شادی کینی کیتی، حافظ قرآن ہے ماشاءاللہ۔ تاں اڄ اے ساݙے دیرے تے، غریب خانے تے تشریف گھن آئن، تاں ایں کنے اڄ اپݨی ساری زندگی دی سٹوری گھنسوں۔ تاں تساں میری یوٹیوب چینل کوں آخر تک، ایں ویڈیو کوں آخر تک لازمی ݙیکھسو۔ بابا جی، اے تساں کتنا عرصہ، تہاݙی عمر کتنی ہے؟ ساݙی عمر آ 85 سال۔ 85 سال۔ ساری عمر اپݨی زندگی مدرسے دے اندر پڑھیندے پڑھیندے گزر ڳئی ہے یا؟ آپ اے پڑھیندے پڑھیندے ہیں۔ جی۔ پڑھائی کنوں بعد جو کجھ بیمار تھئے ہیں۔ جی۔ ول اوں ویلے مٹھے تھی ڳئے ہیں۔ جی۔ بھلا اوندے بعد 6 سال، 7 سال تھی ڳئے ہوسن۔ اچھا۔ جیڑھی پڑھائی شڑھائی ختم تھی ڳئی، نہیں تھیندی پچھے، بیماری وی پچھے دم بلہیٹ آئی ہے۔ او جیڑھے سکے ہن، جیڑھے شادی دا پروگرام ہا، او انہاں مݙی شݙی لپیٹ گھدی، او اللہ کوں پیارے تھی ڳئے۔ اچھا، شادی نہ کرݨ دی وجہ کیا بݨی ہے، جیڑھی تساں اپݨی ساری زندگی دے اندر شادی نہیں کیتی؟ شادی دی وجہ یا بیماری دی وجہ سے پہلے آکھیا اساں نہیں ݙیندے۔ پہلے آکھیا نے نکاح وی پڑھیا ہویا، سب کجھ، میں اوں ویلے اوندے خانیوال دے پڑھیندا ہامی۔ ہاں۔ اے بیماری کوئی جسمانی ہے یا ویسے ایویں کوئی دمہ وغیرہ اے چیز ہے؟ اے دائمی بیماری ہے۔ اچھا، دائمی بیماری ہے، شروع کنے۔ سیالے کوں ہوندی ہے۔ اچھا۔ سردیاں۔ اُنہالے کوں کونی ہوندی۔ اُنہالے کائنی ہوندی۔ سیالے کوں بڑا اوکھا کریندی ہے۔ ٻہوں اوکھا۔ جتنی ٹھڈ پئے ویسی، بعد پچھے ساہ چڑھ ویسی، نالیاں بند تھی ویسن، خرکار شروع ہوسی۔ بابو جی بندہ ساہ ہوندے نہ باندے نہ اٹھے۔ نہیں، یہ تھی نہیں۔ پچھے ٹیکہ میکا، کوئی ٹکی شکی کھادی چا، کوئی سیرپ پیتا چا، مت اوہ بہانہ تھیندے، وت دھکا سٹارٹ تھی ویندے۔ اچھا۔ اے تہاݙی جوانی دے اندر وی ایہا بیماری ہئی یا ہݨ شروع تھئی ہے؟ پچھے تھئی، پچھے۔ جوانی دے بعد تھئی؟ جوانی دے بعد تھئی۔ اچھا۔ تہاݙا گھر کیڑھی جگہ تے ہے؟ جوانی جیلے ماڑی ہئی، میں پہلوان ہامی۔ اچھا۔ بھیڑیاں بھڑدا ہامی۔ ہاں۔ ہاں۔ حافظ صاحب بھیڑی بھڑدے ہن، حضرت۔ او جی میں پچھے، او بھیڑی بھیڑاں جی پٹھان ہا۔ جی۔ اونکوں میں چنڳا خراب کیتا، رنگیا، او پوری ڳاں دا کھیر پیندا، اساں تے ایویں بس بک بک کھاندے ہاسے۔ پچھے او کاوڑ لڳی، او بھیڑ جتڑا تھی کے، کہ میں ݙوجھی واری میری بھیڑی کیتی، اوندے میلے دے اُتے۔ ہݨ تاں ایندی ڄنگھ بھنݨی ہے۔ پچھے او طاقت کوں زیادہ ہا، مم دی مم ہا۔ اساں تاں کہیں ڈھنگ نال اوکوں ہک ݙو دفعہ ڈھوائے سے تے ݙاڈھے تھی ڳئے ہیں۔ پچھے ساݙے سنگتی ساتھی توں چا چا نے ویلاں شیلاں تے ہا ہو جی ہوندی ہے۔ پچھے بعد ہی جیڑھا نا پچھے اوں آکھیا ہݨ ایندے نال حساب صاف کراں، ایندی کوئی جا ݙکھاواں تے تاں اے باز آسی۔ وت پچھے بھیڑی بھیڑیا بھی کوئی مت میں وسائس وسا کے تے مارس نا، میرا اے گوڈا نکھتا ڳئے۔ اچھا۔ ہاں، توں اٹھی نہ سڳدا۔ بہرحال پچھے اڳلا نعرے وان مار تے۔ ہݨ جتڑے تے پٹھان ݙاڈھا تھی ڳیا۔ بھائی جیڑھے انہاں آکھیا پہلے تے نہ آہدا، پہلے تے ݙو دفعہ او گھن ڳئے بھیڑی۔ ہک میلے تے ٻئے تے وی سارے لانداں پوریاں کیتے بھیڑ توں۔ پیو آکھے اتنا ڳاں پوری دا کھیر توں پیندے، کہیں کوں کچھے نے کن پیوݨ ݙیندا۔ تے اچھا حافظ صاحب، تہاݙا گھر کیڑھی جگہ تے ہئی پہلے؟ ساݙا گھر جیڑھا پہلے پہلے رمک ہئی۔ رمک، اچھا۔ رمک میرن سݨیا ہوئی تاں اتھائیں ہا۔ بھلا پچھے جیڑھا ہے نا، نہیں ساکوں یاد ساندا۔ اتھاں اساں ڄمے اتھائیں ہیں۔ جی۔ میں ساݙی ماء فوت تھی ڳئی ہئی۔ ٻہوں چھوٹے ہاسے۔ 4 مہینے دے، 5 مہینے دے مسائیں۔ اچھا، یعنی تساں شروع کنے یتیم ہاوے؟ جی ہاں۔ تہاݙے والد صاحب وی زندہ ہن یا والد صاحب وی پہلے بس فوت تھی ڳئے؟ پچھے موئے۔ بعد ہی فوت تھی آئی؟ بعد ہی فوت تھئے۔ اچھا، ادھرے تہاݙے بھائی کتنے ہن؟ بھائی ساݙے پنج ہن، پنجیں چوں ݙو بچے تے ترے فوت تھئے۔ تہاݙے نال پنج ہن یا تہاکنے علاوہ پنج ہن؟ میݙے نال پنج ہن۔ اچھا، تہاݙے نال پنج ہن۔ ہاں، ہݨ تساں ݙو ودے ہن بس۔ تہاݙے نال ݙو بچے ودے ہن۔ ہاں۔ ہک ٻیا، ہک تساں بچے ودے۔ ہاں، ہاں، ٻیا قاضی صاحب ہے، مولوی صاحب ہے۔ اچھا۔ او ہوندے پشین۔ پشین، او کیڑھا علاقہ ہے پشین؟ فضل الرحمان صاحب دے مدرسے جڑدے ہن۔ اچھا، مولانا فضل الرحمان صاحب دے علاقے چ؟ ہاں، ہاں۔ اچھا، ہݨ مولانا فضل الرحمان صاحب کوں تساں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ نہیں، ساݙی ڳالھ نہیں سݨدا او۔ نہیں سݨدا؟ ہاں، ہاں۔ اچھا۔ او ایں واسطے نہیں سݨدا جو جیڑھا مفتی صاحب رحمت اللہ، سئیں بس جڑیاں والی ڳالھ ہے۔ اے مفتی صاحب رحمت اللہ علیہ حج تے ویندے پئے ہن تے فوت تھئے کراچی۔ تے اتھوں کول لاش آندی ہے اتھائیں۔ عبدالخیر۔ اچھا۔ میں عبدالخیر ہوں، اتھائیں پڑھیندا ہم، انہاں دا مدرسہ اتھاں۔ اچھا۔ اتھائیں۔ بھلا اوندے بعد وجہ کیا بݨی ہے؟ او فضل الرحمان مولانا صاحب دا سوتر پڑھیندا ہا، اوں کوں اتھاؤں دا مستی دے مقام دے چھوہر آ جا پستول ماری۔ اچھا۔ جی ہاں۔ بعد پچھے اتھوں جھڳڑا چلے، اوں چھوہر کوں میں چنڳا کٹے۔ کٹ پاٹ کٹ کے تے شاگرد نال محنت جو کیتی، انہاں سر ݙتے۔ ہن تے پٹھان خر مگر، مگر اے ہے جو اساں ایندے نال جو رہے ہیں، بس انہاں نال حمایت کیتی ہے۔ اوں رسے نال ٻدھ کے تے ٹھیک مونا اوندے چا ٻدھے سے۔ پیو دا آ ڳئے، ماں آ ڳئی، میں کہ نہ، نہ ݙیو یار۔ بس تے جمع اتھائیں ہر چیز کوں ݙیو کتے کوں۔ اے استاد دا بے ادب ہے۔ کیوں استاد کوں پستول مارے؟ کتاباں پڑھدا، سبق پڑھدا۔ مولانا فضل الرحمان صاحب دا جیڑھا سوتر ہے، او تے کتاباں پڑھاندا ہے یا قرآن پاک پڑھاندا ہے تہاݙے؟ کتاب پڑھیندا ہے۔ کتاباں پڑھاندا ہے۔ اچھا، مفتی محمود رحمت اللہ علیہ دا؟ قرآن دا تاں میں پڑھیندا ہم، ہک ٻیا قاری صاحب ہے، میں تاں نادر علام ہے۔ اچھا۔ ہاں، او کتاباں پڑھیندا ہے۔ ڈیرہ اسماعیل خان جیڑھا مدرسہ ہے، مولانا فضل الرحمان صاحب دا، تساں اتھائیں پڑھیندے ہو؟ نہ، اتھاں نہ۔ ہاں۔ عبدالخیر، انہاں دا اپݨا وطن جتھاں گھر ہے۔ اچھا، عبدالخیر۔ اتھاں مدرسہ ہے۔ اچھا، مولانا فضل الرحمان صاحب اصل ڈیرہ اسماعیل خان دے نہیں، اݙو دے؟ اڳوں تے، اڳوں تے، 40 میل۔ 40 میل اڳوں تے۔ ہوں، جا دا ناں ہے عبدالخیر۔ عبدالخیر۔ جی۔ اچھا۔ ہݨ تہاݙا جیڑھا ٻیا بھائی قاری صاحب ہن، او اتھائیں عبدالخیر پڑھیندن، مولانا فضل الرحمان صاحب دے مدرسے؟ نہ، پشین۔ ہݨ پشین پڑھیندے پئے؟ ہاں، ہاں، پشین ہے میرا مدرسہ۔ تساں انہاں کوں ملݨ واسطے ڳئے ہیوے یا کائنا، بھائی کوں؟ کیکوں، بھائی کوں؟ جی، جی۔ کوئی نہ۔ کائنی ملݨ؟ فون تے ہی تھیندے۔ اچھا۔ ہاں، ہاں۔ ہݨ بھائی دے ٻال ہن، جیڑھا او قاری صاحب ہن؟ ہاں، قاری صاحب۔ پشین۔ پتر ہن، ہک حافظ تھی ڳئے۔ اچھا۔ ٻیا پڑھدا پئے۔ ماشاءاللہ۔ ٻیاں ترے دھیریں ہن۔ اچھا، ماشاءاللہ۔ اللہ نیک بݨاوے انہاں کوں۔ ہاں، ہاں۔ جیڑھے ٻئے بھرا ہن تہاݙے، او ترے، انہاں دی کوئی اولاد ہے یا کائنا؟ نہ، نہ، انہاں دی اولاد کوئی نہیں، کہیں دی کوئی نہیں۔ انہاں، او جیڑھے چار بھائی ہن، انہاں ساریاں دی شادیاں تھیاں ہوئن؟ ہاں، شادیاں تھیاں ہوئیاں ہن۔ ساریاں دیاں؟ جی ہاں، ترائے دی، ترائے دی۔ ہاں، چوتھا او قاری صاحب تھیا۔ ہاں، چار دیاں۔ میری شادی کوئی نہیں۔ اچھا، تہاݙی شادی کائنی تھئی؟ جی، جی۔ تہاݙی شادی نہ کرݨ دی وجہ کنے بھائی تہاݙی تہاݙے نال کوشش نہیں کیتی؟ نہ اپݨے رشتہ دار؟ میں انہاں دے کولوں تے رہ جو نہ ڳیا، میں تے انہاں اچ رہ ڳیا نا۔ اچھا۔ او انہاں اچ رہندے ہن۔ اچھا۔ رمبک میرن۔ میں تے انہاں اچ رہ ڳیا۔ اچھا۔ ہاں، وجہ اے، اتھائیں میری بوا تے ماسی ہئی۔ اے شیخ سمائل، اے تے ٹبی دے نال ہے۔ اچھا۔ ریتڑا ٹبی دے وچالے جتھائیں شیخ سمائل تھلے نے، اتھائیں وستی پیڑیں دے نال ہے۔ بس میں سئیں رہ ڳیا ایں علاقے۔ پڑھیندا ہم تے انہاں تے ولا آندم، وت تھائیں انہاں دے کولوں ٻیا ݙتی کھڑی ہئی۔ ماسی وی تے ٻئے جیڑھے نا ایہو ہئی بوا وی۔ بس انہاں پچھے ساری میݙی چھلی رکھی۔ اچھا۔ ہاں، اڄ تے سبھائیں، اڄ تے سبھائیں، اڄ سبھائیں بولی بس۔ انہیں ولا اپݨا رشتہ نہ ݙتا؟ ہاں۔ رشتہ نہ ݙتا انہیں؟ نہ۔ اچھا، انہیں نہ کر ݙتا، انہیں رشتہ کہیں ٻئی جات ݙے ݙتا؟ کہیں ٻئی جات ݙے ݙتا۔ تہاکوں نہ ݙتا؟ میکوں نہیں۔ ادھ رہ ڳئے ہن، تہاکوں بھئی اساں رشتہ ݙیسوں۔ ݙیندے ہیں مولوی رشتہ تاں اڳلے توں جوان تھی، ترے چار دھیریں ہن۔ او میری ماسی دیاں۔ بس وہی ہاں ہاں ٹرکیندے ٹرکیندے بس۔ ہݨ تساں اپݨی زندگی کتھاں گزریندے پئے وے، جتھاں اپݨا سویرے شام دی روٹی؟ پئے اپݨی قوم دے کول اتھاں ریتڑے۔ اچھا۔ اتھاں میکوں ہݨ تقریباً تھی ڳئے ہوسن 22، 23 سال۔ اچھا۔ اتھاں مسجد دے اندر کوئی امامت ہے، مسجد دی نمازاں پڑھاندے وے جتھاں؟ نہ، پہلے تاں میں مدرسہ بݨایا ہا۔ وستی دے ٻاہروں۔ جاہ مل گھدی ہامی۔ بعد جلسہ کرایا ہامی، وت اے نامراد اپݨے، او عقائد انہاں دا ٻیا ہے، وستی آلیاں دا۔ ہݨ او مولوی جیڑھا ہا، او عقائد دے بیان تے کوئی نہیں، او تے صرف ٻولیندا رہیے۔ میں انہاں شور پا ݙتے اتھاں۔ پچھے اتھاں ہی تکھے مٹھے تھی ڳئے، بھڑ پئے بھئی چھوکرے موکرے جیڑھے ہن ساݙے ول دے، انہاں دے نال۔ عقائد انہاں دے صحیح ہن۔ بس پچھے ایں رولا مچے۔ بس پولیس آ ڳئی پچھے۔ پولیس انہاں کٹے۔ بس پرچہ تھی ڳیا۔ اچھا۔ بس او تو پچھے شاگرداں کوں تاں میں نہیں پوݨے تاں بھئی میں آپ ڈھکے رہیا۔ او جلسہ۔ پچھے او جے میرا بھرا تو فضل رحمان کوں جو پڑھیندا ہا، اونکوں پتہ لڳے۔ اوں پچھے فضل رحمان صاحب کوں آکھیا، میرا بھرا ڈھکیا کھڑے، مدرسہ پڑھیندا ہا، اصول تاں نہیں ٹھیک۔ ہاں، طور طریقہ تاں نہیں ایویں۔ ہاں۔ جی ہاں، جلسہ کروائے سے۔ آیا۔ اچھا۔ مولانا فضل رحمان صاحب اتھائیں آیا ریتڑے۔ ریتڑے آئے، ولا پچھے وستی والے کوں پچھے۔ میں ڈیرے ڈھکیا کھڑا ہاں۔ ڈیرہ غازی خان؟ جی ہاں۔ اچھا۔ مقام جی یا نہیں، اللہ کے ہی سے نہیں سی۔ شناختی کارڈ ہی میرا اتھاں ہوندا ہے، سب کجھ۔ ہݨ جمعیت دے ناں تے ہک نعرہ لیسیں؟ ہاں جی۔ ہک مولانا فضل الرحمان صاحب دے ناں تے نعرہ لیسیں؟ ہاں۔ جی آکھ ݙے، مولانا فضل الرحمان صاحب زندہ باد، زور دا آکھ۔ زندہ باد، مولانا فضل الرحمان صاحب زندہ باد۔ زندہ باد، زندہ باد۔ مفتی صاحب زندہ باد، ان تے اللہ پاک کروڑ رحمتاں کرے۔ آمین، آمین۔ ہاں، اللہ مولانا فضل الرحمان صاحب دی زندگی دے اندر برکت عطا فرماوے۔ اللہ پاک ایکوں تندرست رکھے۔ آمین، آمین۔ اللہ پاک ایکوں مجاہد بݨاوے۔ آمین، آمین۔ ہاں۔ اچھا، عثمان بزدار کوں کیا پیغام ݙیسیں، تیرے علاقے دا ہے؟ ہاں۔ عثمان بزدار وزیر اعلیٰ جیڑھا پنجاب ہے۔ او چخے کر۔ کیا وجہ ہے؟ میں ڳیا ہم۔ اوں کنے، عثمان بزدار کنے؟ ہاں۔ اوں تیری کوئی تعاون نہیں کیتا؟ سائیں آئی، کوئی جھڳڑا ساݙا برادری دا، ریتڑے آلی برادری دا۔ اچھا۔ او سکے نانے دے نڑک ہن۔ ناجائزی زیادتی پئی تھیندی ہئی۔ تے میں ڳیا۔ او زیادتی کوݨ کریندے پئے ہن؟ اے خواجگان، او جیڑھا ودے، او شیطان چبلا ہے۔ خواجہ شیراز صاحب۔ ہیں؟ خواجہ شیراز۔ نہ، او ٻیا، ٻیا کوئی ناں ہے کوئی، ناں پیا نہیں۔ خواجہ دؤ ہے ٻیا تاں۔ خواجہ دؤ۔ اچھا۔ او بڑا حرامی ہے۔ خواجہ دؤ۔ ہاں، ہاں، او لڑیا کھڑا ہا جی۔ بس پچھے میں ڳیا ہم، میں آکھے نے، نسبت پانی۔ اچھا، ہاں، وزیر اعلیٰ صاحب۔ مولوی والے ایویں ہوندے، میں کہیا، ہاں، مولوی ایویں جو میں کہیا، اے میں کہیا کھوسہ بلوچ آ، توں نکاح پڑھے نہیں تو نکاح نہ پڑھ، میں تے نکاح نہیں پڑھنا، توں حرامی ڄمیا۔ اچھا۔ ہاں۔ عثمان بزدار دے سامݨے ایہا ڳالھ آکھی؟ ہاں۔ عثمان بزدار کوں سامݨے آکھی ایہا ڳالھ؟ ہاں، میں ݙریا ہی نہ۔ اچھا۔ ہاں۔ اوندے بھی گارڈ وغیرہ تاں کھڑے ہوسن اتھاں نا؟ کافی سارے کھڑے ہن گارڈ وارڈ۔ اچھا۔ بعد پچھے اے جو وݙے وݙے صبر ہوندن نا۔ اچھا۔ انہاں اے نہیں آکھیا۔ خبردار کوئی ڳالھ کیتی، اے مہمان ہے۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دے مہمان ہے۔ اچھا۔ ہاں، جو تساں آکھیے یا وزیر اعلیٰ ایہا ڳالھ آکھی ہے؟ جی۔ تساں ایہا ڳالھ آکھی ہے بھئی میں مہمان ہاں یا وزیر اعلیٰ آکھیے بھئی اے مہمان ہے؟ نہ، نہ، وزیر اعلیٰ آکھی، انہاں کوں جیڑھے کھڑے ہن باڈی گارڈ۔ اچھا، وزیر اعلیٰ دے اندر یعنی کجھ نہ کجھ دین دی ہے، خاص ہے۔ ہاں، ہاں، انہاں کوں آکھیے مہمان ہے ساݙا اے۔ اچھا۔ جو کجھ آکھے۔ اچھا، ادب احترام ہے مہمان۔ جی ہاں، آئے ہج کر کے نہیں اساں ڳالھ منی، تے ہݨ اساں اوندے نال اے بداخلاقی تے نہ کروں۔ اچھا، وزیر اعلیٰ انہاں کوں اپݨے گارڈاں کوں ایہا ڳالھ آکھی؟ جی، جی۔ اچھا، وت ادب احترام تاں بڑا اچھا ہے وزیر اعلیٰ۔ جی، جی، نہ، نہ، او ٹھیک ہے۔ بس او ڳالھ جیڑھا مسائل ہا، او نہیں منیا۔ او خواجہ داؤد دا، اے خواجگان نال زیادہ انہاں دی ہے نا۔ اچھا۔ سو ایں وجہ واسطے او اے بچہ نہیں تھی سڳدا۔ اچھا، ہݨ وزیر اعلیٰ کوں تساں آخری ہݨ ڳالھ ہے کہ وزیر اعلیٰ کوں تساں کوئی پیغام ݙیوݨا چاہسو اپݨے بارے کہ بھئی میݙی امداد کیتی ونڄے، میݙی نہ کوئی اولاد ہے، نہ میݙا کوئی اپݨا رشتہ دار ہے، نہ میݙا کوئی خاندان ہے، کہ میݙی نال کوئی امداد کیتی ونڄے۔ آخری ٹائم ہے وزیر اعلیٰ دا، ایہو آخری سال ہے نا، تے تساں اپݨی کوئی امداد واسطے انہاں کوں آکھسو؟ نہ، انہوں آہدے ہی نہیں اساں۔ جیڑھے پہلے پہلے اوں ووٹنگ کیتی جیڑھی، میݙا ضمیر ہے۔ اچھا۔ ہے نا؟ مولی ایویں آندی۔ شیطان پہلے سبق سکھا ݙتے۔ اچھا۔ بس، لوڑ ہی کوئی نہیں۔ اچھا، تساں ہݨ راہندے سئیں؟ ساݙا اپݨا برادری دا پچھلا فیصلہ تھی ڳیا، انہاں دی لوڑ ہی کوئی نہیں۔ اچھا۔ ہاں، کوئی ہائی بھیڑ لڑ تھئی ہے۔ بس پچھوں اللہ تعالیٰ دی رحمت تھی ڳئی، میں ٹھائی تھی ڳئے، جرمانہ شرمانہ ݙے کے راضی نامہ تھی ڳئے۔ اچھا۔ سامعین گرامی، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہاوے، ظہور احمد آفیشل کے نام کنے مشہور ہے۔ جی۔ تاں تساں انہیں بابے جی دی ڳالھ سݨی ہے، حافظ اللہ وسائے صاحب دی، بڑی ݙکھی کہاݨی سݨی ہے۔ اور مولانا فضل الرحمان صاحب دے ناں تے نعرہ ہی ماریس۔ اور مفتی محمود رحمۃ اللہ علیہ دے مدرسے وچ پڑھیندے رہ ڳئے ہن کجھ عرصہ۔ مفتی محمود رحمۃ اللہ علیہ دی زندگی دے اندر ہی تاں مولانا اے حافظ صاحب ہن، حافظ اللہ وسائے صاحب۔ تے دعا کریسو تساں کہ حافظ اللہ وسائے صاحب دی اللہ تعالیٰ ایکوں صحت عطا فرماوے اور اللہ تعالیٰ ایکوں کہیں دے محتاج نہ کرے۔ تاں فی الحال اساں تہاکنے دعا دی درخواست کریسوں کہ ساݙے واسطے دعا کریسو۔ ٹھیک ہے۔